بندات چہ وتی رب ءِ نام ءَ، خالق کائنات ءَ۔ و چیزے گپ گوشگ لوٹاں، مرچاں ہمے باز یعنی کہ سلسلہ الگیں کلچر ڈے حوالہ ات۔ تو اولی گپ اش انت کہ منی وتی سرپد من نہ بیگ ءَ آں کہ ما بلوچاں اے 2 مارچ ءَ کجام کار کتا یا کجام کردار بیتگ، ہما سروک کہ کلچر ڈے ءِ سروک انت کہ آیاں 2 مارچ ءِ روچ ایر کتا کہ بھئی مئے اے دود و ربیدگانی روچ انت۔ و ہر یک وشیں روچے بیت، ہر قومی واسطہ بی، بلے ہر روچانی کنسپٹ باں، آیانی بیک گراؤنڈے بی، پشتے بی، کہ اگاں عید مسلمان منائیناں، دو عید انت، آیانی یک کنسپٹے، یا کہ مقصد یکے حضرت ابراہیم علیہ السلام و آئی قربانیانی حوالہ کنگ بی۔ و دومی عید رمضان ءِ، وہدے کہ رمضان ءِ روچگاں تو دارے، روچگاں چہ رند ترا یک خوشی ءِ مقصد چے کنگ بی، آئی کنسپٹ بی۔ ہر قوم ءِ وتی روچانی یک نہ یک کنسپٹے آ، یک بیک گراؤنڈے آ، پشتے آ کہ آئی وجوہات چی ہم آ روچاں، آ روچاں وتی وشی روچ گوشی۔ اور منی سر انگا تک پر نہ کن کہ اے 2 مارچ ءَ ما بلوچاں کجام کردار کتا یا انچیں مئے سروکے ودی بیتا یا انچیں مقصد ءَ خاصیں کردارے کتا کہ ما اے روچ ءَ وتی وشی واسطہ جوڑ کنگ ءَ۔ و دومی ایش انت کہ ما اے روچ ءَ ہمینچو کلچر ڈے کہ بیتگاں، منی خیال ءَ ما دیتا ادا پندول و سریگ اشانی جنڈی بنائینگ بیتا و بلوچی کلچر ءِ ثقافت ءِ، تو بسم کہ جنازہ کشتگے، عزت ءِ جنازہ کشتگے۔ تو ایشی کلچر ڈے ءَ چہ باید ہما سنگت آیاں یک مشورے دیگ لوٹاں کہ ایشی ءَ ہندوانی وڑیں کوئی میلہ ءِ نام بہ دیاں۔ بلوچ ءِ مقصد وتی ہما چیا پلانا بھگوان ءِ میلہ ءِ واسطہ ما اے چیزا کنگے۔ پدا ما سر چست کتا، سر چست کتا ما دیتا کہ بلوچ لگتمال ءَ ہر جاگہ ءَ ہر وہد ءَ وتی زندگ بیگ ءِ واستہ جہدے کنگ ءَ، کوششتے کنگ ءَ، کدی مقصد ءَ کوشش پشت ءَ روگ ءَ، کدی دیم ءَ ودان انت۔ تو ما چوشیں وشی روچ انگا تک نہ دیتگ کہ ما آئی ءَ بگوشیں کہ ما ایشی وتی دود ءُ ربیدگی حوالے ءَ یا خوشی حوالے ءَ ما ایشی ءَ بہ منائینیں۔ چوشیں روچ دنیگا من نہ دیتگ، منی عمر یعنی کہ 1970 ءَ منی پیدائش انت، تو بسم منی ہم 45 سال، 50 سال، اے کلیں دورانی ءَ من نہ دیتگ کہ بلوچ ءِ واستہ چوشیں وشیں روچے اتکگ۔ و پدا انی کہ مئے انچیں دوست و براتاں آ چست کنگ بیتگاں، پدا آیانی مات ءُ گوار کہ مئے مات ءُ گوار مہرنگیں، سمی ئیں، مہلبیں، زہنگلیں، آنی دگہ بازیں مقصد انچیں گوار استاں، آ مرچی در پہ در انت، احتجاج کنگ ءَ انت۔ ما آیاں گوں احتجاج کت نہ کنیں، کم سے کم ما اے حق بنی کہ ما اے روچاں وتی وشیاں کمے بداریں۔ و پدا انی سراوان ءِ تہا کہ ورنا جنگ بیتگاں، ایرانی فورسز ءَ جتگاں۔ و کم سے کم ما آیانی مرگ ءِ جشن مہ منائینیں، چیا کہ ما اودا رئیں ناچ گانا کنگ ءَ نا، ما دگہ ہچ چی نہ کنگ ءَ، مقصد وت کلچر ڈے نام ءِ سرا ما ناچ گانا ہی کنگ ءَ۔ بلے اگاں اشاں بھی اے دوئیں کانسپٹ ءَ، اے دوئیں مقصد ءَ، اشانی واسطہ اگاں ما بداریں زاناں چے بھی ہچ بیت نہ کن۔ و اگاں فرض کن ما اے کلچر ڈے ءَ منائینیں بھی چے، بلوچ دیما رو ترقی کن، ہچ وڑا نہ۔ بلے ہمیشہ ما وتی ہما برات، ہما دوست، آیانی ٹپانی سرا واد پر کنگ ءَ، آیانی دلانی سرا زخم پر کنگ ءَ۔ و ما ہمے گوشیں کہ کلچر ڈے، کلچر با تئی پورے زندگی توکا مان انت۔ ہما روچا تئی کلچر ختم بی، تئی قومیتی ختم بی، تئی حیثیتی ختم بی۔ تئی اگر جنین ءَ جستے دوچیں گدے گورا کنگ یل دات، تئی کلچر نیم بیت۔ تو وتی زبان یل دات، تئی کلچر نیم بیت۔ تو وتی پاگ ایر کو، خوشیانی روچاں، سیر روچاں، دگہ روچاں، تو وتی پاگ ایر کو، تئی کلچر ختم بیت۔ تو اشی واسطہ روچ ءَ مخصوص کنگ، اشی من سمجھا چی ڈن کانسپٹ۔ اور خاص پر 2 مارچ، 2 مارچ ءَ بیتا چے منی وتی سمجھ ءَ نیایگ ءَ روچ مروچیگا۔ تو من ہما مردم کہ مئے اے حوالے ءَ سروکاں، زانتکاراں، آیاں چہ جست کنگ لوٹاں کہ آیا اے 2 مارچ ءَ انچیں کوئی واقعہ بیتا کہ انچیں مسئلہ بیتا کہ ما ایشی وتی خوشی روچ گوشگیں؟ ہاں، اگاں میلہ شما منائینے، شما مردی ہر ٹائم منائینے، تو انچو ہندو وتی میلہ منائینگے، تو منائینت کت کنے، ترا بھی حق است۔ بلے میلہ خوشی ہندو کو منائینگ بی، انّے کہ تئی مات گوار روڈانی سرایاں، تئی 11 برات جستے جنگ بیتا، چو حسابا جستے بندی خانہانی توکا، اے ڈولیں وہدانی توکا کم سے کم تو ترا حق نہ رسی، نئے کہ تو جشن بکن، میلہ بکن، گانا بجانا بکن، یکے۔ اور دومی کہ اے بلوچ بیتگاں نا، اگاں دگہ بیتیں نا تو باید انت دگرانی مرگا ہم جشن منائینگ مہ بیت، دگرانی گما ہم جشن منائینگ مہ بیت۔ تو بلے تئی وتی بلوچ بیتگاں، پدا تو بلوچی ناما استعمال کنگے، یوز کنگے، پدا وتی اے کاراں کنگے، اے وڑیں غلطی نہ تو افسوسا چہ سوا راج ءَ چہ ما دگہ چے گوشت۔ سلامت باتیں پلیں بلوچ راج، سلامت باتاں ہما سنگت کہ مرچی کلچر ڈے منائینگے۔ اور سلوٹ ہمایاں کہ مرچی آیاں وتی راجا گوں یکجہتی واسطہ ملیا کماں، بلے کلچر ڈے بائیکاٹ کتگ وتی۔ اور من وہ کلچر ڈے بالکل چیا بھی نہیں۔